پرسیارەکەم بەوە دەست پێ دەکەم، ئەم هاتنە ناوەی دانەغاز بۆ سووریا، بۆ کەرتی وزەی سووریا، سوودی چی دەبێ بۆ سووریا؟ بەلێ سلاڤ و رێز، بڕاستی ئەڤ وەک دبێ فەبریکا دانا غاز ئاوێ لە ئەڤ رێککەفتنا نه ئا دخوازن بە حکوومەتا سووریە چێکن بە وزارەتا پەترۆلێ رێ ژ بۆ گازا ناڤا سووری لە مەنتیقا حمسێ گوێ غازێ دەرخن و وەک دبێ ئینتاجا سووری ژ گازێ پڕتر بکن. بەرێ ئەڤ جێ گازێ ژێر دبێ ئەبوو رەباح لە نێزیکی حمسێ 60 کیلۆمترە، بەرێ ئینتاجا وێنا 100,000 بەرمی 100,000 متر مکعب ژ گازێ بوو ڕۆژانە دە و گەلک بیر دۆرا وێناژی هەبوون دگیا ڕۆژانە 4 ملیۆن متر مکعب گاز لە ئەو حەقلێ ئەبوو ڕەباح. یعنی ئانا بڕاستی پشتی گەلک قەراکردن چێبوویە دوێ مەنتیقێدە ئەم نزانن ئەv دانا گاز وێ بێ وەک دبێ ڕێکەفتنێ بە حکوومەتا سووری ڕێ چێکی یا نەخویایە. ئەv تشت وێ خویا بکرد ساڵا 2026 دە پشتی دانا گاز منە ڕبێکا ڕەوشا گازێ دوی حەقلێ ئەبوو ڕەباح دە چاوایە و لە دناڤا سووری دە وی چاغی وێزانن ببێ کا ئینتاجا وی حەقلێ ئەبوو ڕەباح وێ چ قاسە بێ دانا غاز وێ پلانا خودەینە وێ حکوومەتا سووری جاردی بشێورە وێزان بن بێکا ئەv حەقلێ ئەبوو ڕەباح وێ چاوا بێ. بەرێژی دانا غاز وەک دەبێ گەلک کار کردیە لە مصرێژی و لە ئیماراتێژی و لە هەرێما کوردستانە عراقێ وەک دەبێ حەقلێ خۆرمۆر پێنجیشی دەمک باش تێ کار کرد و دخوازێ ئەو خبرەتا پێرچێ بوویە لە هەرێما کوردستانە عراقێژی بینی سووری ئینتاجا گازێ بهتر بکە لە ئەنو ئەف گازەهان بە حەوجەی ملەتی سووری بە حەوجی وێنای دکاربن ئەلکتریکێ پڕ بکن ئینتاجا ئەلکتریکێژی و کاربن گازا محلیژی بدن خەلکێش بۆ ڕۆژانەش بۆ مەسەلا خواردنێ و مەتاعمە و گازا سیناعیژی لازمە. بەرێ ئینتاجا سووری ji گازێ زێدری 8 ملیار و 700 ملیۆن متر مکعب گاز بوو. ئیرۆ ئینتاجا سووری کێمی 3 ملیار متر مکعب ji گازێیە و ئیرۆ گازا سووری تێرا ملەتێ وێ ناکە ji ber wilo gelek danûstendin dibe bi gelek tebliğîkare kampanyare bên li Sûrî istismarê çêkin. Bes lê li Rojavayê Kurdistanê heta ana ti istismaratê کاک خورشید جاویستم لەسەر ڕۆژاوای کوردستان پرسیار لێ بکەم. ئایا تا چەند گرنگە هەوڵ بدرێت ئەم جۆرە لێک تێگەیشتن ئەم مزەکەرانە لەگەڵ هەسەدەشە بۆ ڕۆژاوای کوردستان بۆ ئیستیسمار لە غازدا بێتە ئاراوە؟ تا چەند گرنگە دانە غاز بچێتە ڕۆژاڤاش؟ بەلێ بڕاستی غاز ئانا لە ڕۆژاڤا غازا سوێدیە هەیە نزیکی هەرەما کوردستانە عراق هەیە دوی سینۆری ده پار بەری سالکێ ترکی ێریش لەسەر کردن و ئەو جێ غازێ خراب بووە نەماکارێ غازێ و ئەلکتریکێ بدە. جێ غازا ددوا هەی لە منطقا جبسایە غازا وێناژی ڕۆژانە قەسەدێ ملیۆن متر مکعب ژوێ گازێ برێکەفتنێک چێکری حکوومەتا سووری ڕوێ گازێ دفرۆشە حکوومەتا شامێ و گازن هەیت منطقا کۆنۆکۆ ئەو ژی بەرێ ئەمریکی ور بوون ئەو جێ غازێ گشت خرابووی و ئینتاجا وێنا یەکجار نەمایە. بڕاستی ڕۆژاوای کوردستانێژی بە حەوجەتی گەلک فابریکایە گبێن استثمارێ بکەن دوارێ غازەی دە و نەفتەی دە ڕۆژاوا دە. بەس حتا ئانا پشتی ئەوجا ئەو ڕێکەفتنا ناو مەزلوم عەبدێ جنرال و شەرع دچێ بوو رئیس سووری حتا ئانا تگاv نەهاتن ئاوێتن حتا گاون بێ ئاوێتن ئەو ڕێکەفتن هەر پێشی بەلکی. Gelek şirket bên istismar bikin di Rojavayê Kurdistanê de ji ber gaza wêna pir bi rastî zengîn e Rojavayê Kurdistanê 30 کاک خورشید gaza Sûrî Rojava de. باشە کاک خورشید باست لە ئەوە کرد کە ئەگەری ڕێکەوتنی نێوان هەسەدە و هەروە حکومەتی نوێی سووریا تا چەند بۆ ئەگەر ڕێک نەکەون لەبارەی کەرتی وزەوە، چونکە ئێمە ئەزانین خەریتەی تاقە یاخود خەریتەی وزەی سوریا لە ژێر دەسەڵاتی هەسەدەیایە کە زۆرینەی کێڵگەکان لەوێن. ئەگەر رێکنەکەون حکومەتی نوێی سوریا سەرکەوتوو دەبێ لەوەی کە کۆمپانیایەکی زۆری بواری وزە بێنێتە سوریاوە؟ Ez dibê hikûmeta Sûrî nikare tişkî di Rojava bike heta ew peymana rêkeftina nav wa û nav hikûmeta Şamê neri serî. Ji ber wilo jî kes naxwaze ana istismarê çêke kampanî li Rojavayê Kurdistanê jî ji ber hîna wek dibê çareserî siyasî ji Sûrî tevayîr çênebûye û her her mentiqak jê wek dibê Menatiq nifûs cê Rojavayê Kurdistanê ya mentiqa menatiqê hikûmeta Sûrî ya menatiqê Swêda her mentiqak wek dibê hikûmetik lê heye û kesên îdara wê nadikin. Ev tişt jî bi hewcetî danûstendinê ye pir di nav Esedê û û di nav hikûmeta Sûrî de heta ku karibin gavna bavêjin, rêkeftinên çêbibin, îtîrafek destûrî bi bi miletê Kurd li Sûrî çêbibe, îtîrafek ew warîdatê li Rojava bên ne bes ji hikûmeta Şamê re bin, divê federalîk hebe di Sûrî de ku ew dahatê bên gelek jê ji Rojava jî bimînin, bi rastî danûstendin xurt di nav rêveberiyê û hikûmeta Sûrî bes hîna hacetî demê ye. Ji ber wilo jî ti fetrîke ne ne ecnebî ne ê şerq ewsatî dana gaz jî bes dixwaze heta ana li mentiqa Himsê û ana di nava Sûrî de li wir istismarat na çêke di îtarê gazê de bes Rojava jî bi hacetî gelek kampanyayê dibin di Rojava û karibin di warê neftê û gazê de jî istismara bikin. بەڵێ. بەڕێز خورشید ئالیکە زۆر سوپاس کە لە ڕێگەی زوومەوە لەگەڵمان بووی.